علامہ اقبال بھی گیا تے کہندا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ. اقبال یورپ دی ایک چیز دی بھی آ کے تعریف نہیں کیتی. ہاں بالکل او پڑھ کے آیا اوتھوں. اج جناب جیڑا جاندا اوتھے رنگ رنگ واپس آندا. میں بتیاں ویکھیاں. میں کہ اقبال تو بتیاں نہیں ویکھیاں, تو انہاں دی ترقی نہیں ویکھی. اقبال کہندا جلا ہویا خیرہ نہ کر سکا مجھے جلوہ دانش فرنگ, سرما تھا میری آنکھ کا خاک مدینہ و نجف. زمستانی ہوا میں گرچہ تیزی تھی شمشیر کی, لندن میں بھی نہ چھوٹے مجھ سے آداب سار کے. فریاد سے افرنگو دل آویزی افرنگ, فریاد سے شیرینیو پرویزی افرنگ. عالم ہما ویرانہ از چنگیزی افرنگ, معمار حرم باز بتا ویر جہاں خیز. از خواب گراں خواب گراں خواب گراں خواب گراں بیا اقبال جام از خمستانی خودی درکش. اقبال تے ایتھے حالانکہ اتھے انہوں ہویا کچھ نہیں تے واپس آ کے کہن لگا میں منحوسہ وچ رہے تے. ہاں نا پھر اپنے آپ نو کہندا بیا اقبال جام از خمستانی خودی درکش کہ تو از میں خانہ مغرب سے خود پہ گانا نہیں آئی. کیا جی حالانکہ انہوں ہویا ہی اتھے کچھ نہیں واپس آ کے کہندا ادھر ادھر چلے آ تو یورپ جتنی دیر رہا حضور دی محبت تے ہور جام پی. امتحانم کردان اور محرم گلستانم کردان گلستان لال ازارے عبرت جو گلے کاغذ سرابے نکھاتے تازے بندے ای گلستان رستان آشیاں پر شاخ صبح بستان. اقبال کہن لگا جناب میں اتھے پڑھیا میں بھی بڑا سر کھپایا. میں کہا پھر کہن لگا اتھو جے پروفیسر میرے کو امتحان لیا. میں کہا پھر کہنے انہیں میں نے سند جاری کی تھی. میں کہا پھر کہن لگا میں پورا یورپ پھریا میں ایک بھی بندے دا پتر اتھے کوئی نہیں ملتا. تازے بندے ای گلستان رستام آشیاں بر شاخ توبہ بستام. کہن لگا میں انہاں دیاں ساریاں سنداں لپیٹ کے تے انہاں دے منہ تے ماریاں. میں کہا پھر کہن لگا مدینہ پاک جڑا راہ جاندا سی نا چھوٹے جے درخت تے آشیاں نہ بڑھا کے میں نے کہا